هي يعني جس ڪا ٿا انتظار وو آ گيا. هي اسان جو ٻيو دوست اسان جو سائين ڊرامي جو ڏاڍي دير ڏاڍي دير ڏاڍي دير تنهنجي ڪري معنيٰ سڄو سيٽ ويٺو سڀ ان انتظار ۾ ويٺا هئاسين، سڀني جي منهن تي 12 وڄي ويا، نيٺ سائين کي چيان اهو به پهتو آ، فائنلي منهنجا مٺا ابا هي لائيو ٿو هلي تنهنجا دوست جيڪي آهن ٻاهران ڏسن ٿا دبئي ۽ مسقط کان، توهان ڊرامي متعلق ٿورو ٻڌايو ٿورو ڳالهايو هاڻي هاڻي پهتا آهيو هلو ٿا. هاڻي هاڻي ڊرامو شروعات آ، ڊرامو شروعات سٺو ٿو هلي، ماڻهو ڏسن ٿا، ڊرامي کي پسند ڪرن ٿا، سڀني جي محنت کي، سڀني جي ڪوشش کي، جيڪي به منهنجا سينئر آرٽسٽ آهن سڀني جي وڏي وڏي ڪوشش آهي. خاص ڪري اسان جو ڪئميرا مين ۽ اسان جو ڊائريڪٽر انهن جي محنت آهي سڄي سنگت جي محنت آهي الله سڀني کي خوش رکي خوش رهو آباد هجو مان ٻي سنگت سان هٿ ٿا کيچي. وڏو ٽائيم وڏو ٽائيم ورتو ٿي وڏو ٽائيم ورتو ٿي اسان به توهان جي انتظار وڏو ٽائيم ورتو ٿي تياري وٺ تياري وٺ تياري وٺ سين ڪيو تياري وٺ تياري وٺ تياري وٺ ماشاءالله ماشاءالله هي سائين عرب عرب تياري وٺو عرب ڪمپٽ ڪمپٽ هي سالار خان جي سيٽ تي اچي ويا آهيون اسان. هي سالار خان جو سيٽ آهي. هي اسان جو مسٽر عبدالله چنا صاحب ۽ هي سيٽ خوبصورت محترم صفي الله گنيو اسسٽنٽ ڪئميرا مين. بس هاڻي سالار خان جي سيٽ تي وارث خان سان سين آهن اهي ڪري وٺون. هي شاهجهان کوسو صاحب ڪچهري ۾. الله پناهه. ها الله پناهه. ٺيڪ آهي ابا تون ڇا آهين؟ مهرباني توهان جي توهان ٽيم ڏنو منهنجو ڪردار عرب جو ڪردار آهي. عرب جو ڇا آهي عرب؟ عرب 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 به عرب ڇا آهي؟ پڦاٽ مارو معنيٰ تون به امن وارو ناهين. اسان وچ وارا آهيون. تنهنجو امسي جو معنيٰ جيڪو مٽ مائٽ آ اهو معنيٰ امن وارو ناهي. ڳالهه آ سڌي. بابا جوسو کڻي چوڻي ته ڪنهن جو ورو بچي نه ٿوڻي. معنيٰ توهان به جوڻي ۾ شامل هو. جوڻي ۾ شامل. صحيح آ صحيح آ. بابا تون ڇا آهين بيٽا؟ منهنجو نالو علي نواز کوسو آهي. ها. مان احمد سان گڏ آيو آهيان ڏسون ٿا. معنيٰ توهان ڏسندڙ آهيو. ٺيڪ آهي تون ته معنيٰ جوڻيء ۾ شامل ناهين. الله پناهه ڏيندو توکي ڀاء جوڻيء ۾. دوستو هاڻي هي اسان جا دوست هيا هاڻي توهان کي اسان لائيو ڏيکاريوسين. نه تنهنجو ڇا تڪيو ڪلام آ. منهنجو تڪيو ڪلام آ ته سالار ۽ تلوار سان جنهن به تڪڙ ڪئي نه اهو ڪپجي ويندو. واه سالار ۽ تلوار سان سالار ۽ تلوار سان. دوستو اسلام عليڪم. سڀني جا توهان ويوز ٻڌا سڀني کي توهان ٻڌو اسان جي هن پٿر دل جي سيٽ تي خاص طور تي جيڪي آرٽسٽ آيا توهان ٻڌايو ته ڏسو ته توهان معنيٰ ڊرامي کان علاوه ڪيئن ٿو ٿئي ڏسو ڪوئي ڪيئن ويٺا هئاسين ڪنهن هڪڙي آرٽسٽ جي انتظار ۾ سڀئي ويٺا هئاسين 12 ٿي ويا آهن گرمي ۾ تيز ۾ ويٺا هياسين ۽ هاڻي هاڻي اهو وارث خان آيو انشاء الله هاڻي توهان کي انٽرٽين ڪرائينداسين هاڻي رڪارڊنگ ٿيندي دوستو هي جيڪو ڊرامو آهي اهو ته اڃا اسٽارٽ آهي. ۽ انشاء الله جڏهن هي مچندو اڳتي هلندو معنيٰ 50 60 قسطن کان پوء توهان هن کي تمام گهڻو چاهه سان ڏسندو تمام گهڻو دل سان محبت سان ڏسندو ڇو جو هن ۾ اڃا گهڻيون ورائٽيون گهڻيون شيون اڃا ته ڊرامو صحيح نموني کليو ئي ڪونهي ڊرامو اڃا صحيح نموني نڪتو ئي ڪونهي جيئن جيئن کلندو ويندو تيئن تيئن توهان کي جيڪو آهي سو پنهنجي گرفت ۾ آڻيندو انشاء الله تمام گهڻو مزو ايندو ۽ انشاء الله توهان انٽرٽين ڪندو. تيسيتائين وري اجازت ڏيندا ڪنهن ٻئي ڀيري ملنداسين وڏي مهرباني thank you. واه سائين واه سليم شاھ واه واه سليم شاھ واه. تيار هن بس احمد علي تيار ٿئي احمد علي پائي پنهنجا اهي ڇا چوندا آهن ڪڙا زنجير. ڪلهه ٻڌ ڪلهه ربو نه آيو پرويز جتوئي اهو ڀائي رومال هڻي آيو صفا ان ۾ گل بل هي هو ٻيو ٽيون منهنجو باقاعده جيئن نه گهوڙو سنجبو آ. هن جي پرسنلي تان سڀني ڀائرن کان وڌيڪ. باقاعده چينج آ چينج آ چينج آ چينج آ باقاعده چينج آ. براپس وڏا ڀا تو هٿ ڪيا ٿي رڳو سونا ۽ ڪڙا ۽ ٺهن به اٿا تو يار ٺهن به دادو وين جا وري ڪلهه رات گهر ويو اڇا رات مائي گهر ويو ها دادو وري هو زهر زندگي جي زهر زندگي رڪارڊنگ تي وين اوڏا استاد اوڏا رات پهتو آ وري سڌو هتي آيو ڪپڙن جي تياري وٺ تياري وٺ تياري وٺ تياري آ آسماني لاء آسماني. خوبصورت سيٽ. رڪارڊنگ هاڻي شروع ٿيڻ واري آهي. منٽ سوا ۾ باقاعدي. هي سائين وري اسان جو شاهو ٿو تيار ٿئي. تياري پڪڙيو تياري پڪڙيو دير نه ڪيو. بلڪل اسان کي پاڻ ڳڻتي آهي ته جلدي ٿئي.